اللهم كن لوليك الحجة ابن حسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأين حتى تسكنه أرزاقا طوعا وتمتعه فيها طويلا اللهم يا مدبر الأمور يا باعث من في القبور اللهم يا مجري البحور يا منين الحديد لداود عليه السلام پالنے والے عزت زہرا صدقہ اے ذکر عزا اے مجلس عزا اپنی پاک دربار قبول فرما مالک میرے بھائیاں دا اے خرچ اخراجات لنگر نیاز مالک ایک تمام محنت قبول فرما مالک صدقہ محمد و آل محمد دا یہ جتنے قدم ٹر کے ہیں انہوں کو قدم قدم تے اجر عظیم عطا فرما مالک صدقہ محمد و آل محمد دا لکھاں دی ہکا دعا وارث امن سرکار امام زمن دا جل ظہور فرما اور سا کو اس قابل بناؤ جو اسا اپنے امام دے متھے لگ سکو یا سری رضا ایک فر لمن لا یملک الا الدعا اللهم صل على محمد و آل محمد و اجل فرج آل محمد ایمان والے صلوات سارے رل کے پڑھو نعرہ تکبیر کوشش کرو سارے ناچاؤ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری انج نہیں یک زبانوں کے نعرہ حیدری صلوات سارے پڑھائے تاجیل ظہور امام زمانہ واسطے اللہم صلی اللہ اجازت ہے قبلہ میں تھوڑی جی نوکری پیش کر گئی نا بس اپنے ٹائم دے اندر بیٹھے رہن یار میرے والی تو بیٹھے رہن بات انہوں نے اگر مرضی جتنا حکم بھائیاں دی طرفوں اس دے اندر مظلوم کربلا دے دربار وچ میں نوکری پیش کرنی ہے اجازت میں تھوڑی جی نوکری پیش کر کے نا ایک صلوات ایسی پڑھو جو سیدات اسے ساری تے راضی ہو جائے ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم احسان ہے یار بسم اللہ الرحمن الرحیم نزول قرآن تے بلند صلوات بس خطبہ اتنا کافی کوئی پروگرام کوئی دل کوئی نہ آئی میرے کو پہلے جہاں اعلان کیتے انہوں نے امتیاز حسین تے راون علیہ شم سرکار دا کتا ہی میرے ذہن ہے چاہے میں تو شام سرکار دیکھ رو بھائی نہ سنا ہوں سرکار شمس قبلہ ملتان دی سرزمین تے آیا سرکار شمس نے ایک خطبہ دیتا دیکھو میں تو ایک منٹ ضائع نہیں کیتا جڑے بندے نماز سمجھ کے ذکر سن دیں اور میں تو نماز سمجھ کے ذکر پڑھتا جڑے نماز سمجھ کے آئے بیٹھے وہ بندے میرے تے لیکن حاجی خضر عباس سرکار شمس ملتان دی سرزمین تے کھڑ کے خان صاحب خطبہ دیتا سرکار فرمے دن تا صورت پیوند جہاں بود علی بود وہ بندہ مجرم بانوے سی جڑا نہ بولے سی ذکرے چھ سرکار فرمے دن للا توجہ کرے سو سرکار فرمے دن تا صورت پیوند جہاں بود علی بود تا نقش زمین بود زمان بود علی بود فرمے دن ہم اول و ہم آخر و ہم ظاہر و باطن پڑھ مرضی آلے ہو یار گھر دا بندہ چنگا پڑھے تو بولنا چاہی دے ہاں سرکار فرمے دن تا صورت پیوند جہاں بود علی بود تا نقش زمین بود زمان بود علی بود فرمے دن ہم اول و ہم آخر و ہم ظاہر و باطل واللہ علی بود علی بود علی بود ہم میں مقامہ سرکار اندھی جڑی ترجمانی ہے لکاب منوان سرکار فرمے دن تاروں نے ابھی آنکھ نہ کھولی تھی علی تھا شاباش شاباش حیدری
بالکل مجلس جنت بن گئی ہے. سرکار فرمانے تاروں نے ابھی آنکھ نہ کھولی تھی علی تھا, داتا تا دعائیں تھی نہ جھولی تھی علی تھا, اے خالق کی زبان کن بھی نہ بولی تھی علی تھا. اللہ تعالیٰ کو بستہ رکھے, اللہ تعالیٰ کو سلامت رکھے. جی اچھا صحیح, سارے اندر دلے وال پڑھا ہاتھ بلند کر کے یا علی یا علی. فرمانے تاروں نے ابھی آنکھ نہ کھولی تھی علی تھا, داتا تو دعائیں تھی نہ جھولی تھی علی تھا, خالق کی زبان کن بھی نہ بولی تھی علی تھا. اور فرمانے مر جاؤ نہ مرنا تھا نہ جینا تھا علی تھا. حیدری او ذاکر ذاکر نہیں ہوتا جب کوئی اپنے ٹائم دا پتہ نہ لگ دا ہوئے. بانی دی طرف حکم ہے سید تے 15-20 منٹ پڑھنے نے, تے میں اپنے ٹائم دے اندر مظلوم کربلا دے دربار وچ نوکری دیونی ہے. سرکار امام حسین بادشاہ دا بچپن دیکھو میرے پاسے محسن بھائی, سرکار امام حسین علیہ السلام دا بچپن ایو فضائل تے ایو مسائل. بھائی صاحب ہی تھے میں مر چھڑے دا پیا. سرکار امام حسین علیہ السلام دا بچپن شام دا ایک وسدار نام جنے راہب, سمجھ گئے ہو میں کیا پڑھنا چاہنا. اللہ تو عزت اضافہ کرے, اللہ انہاں ہتھاں دی خیر کرے. سرکار امام حسین علیہ السلام دا بچپن اے بندر راہب شام وچ سفر کر کے پہنچا مدینے, آیا اون دروازے تے, آ کے اون دروازے تے رکا جتا نبی رکویندا. میرے پاس رہ کے ویرن اے مولا دے مہمان آزادار ناندرے سن توری توجہ ایڈے نہ ہوئے میرے دے روے. سرکار محمد مصطفیٰ بھائی جان جی تا رک ویندا ہی آ کے او آیت پڑھی بسم اللہ الرحمن الرحیم, انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. بسم اللہ سے بابا سے ملک دی نامور ہستی میرا بھائی عامر عباس ربانی صاحب تشریف فرمائے, تے میں 5 منٹ اپنے ٹائم وچ ختم کر چھوڑے. دیکھو میرے پاس ہے تھوڑی توجہ, ربانی صاحب والے پاس تو نہیں تھی گے رب, اور میں چھڑے سا تو ربانی شاہ صاحب پڑھ سن. جذبات دی ترجمانی چکر, چلو اللہ نے لکھیا تھا کیا تھی پیا تیری من میں سینانا تو مہربانی چکر. مولا سلامت رکھے, مقصد ذکر ہی منواون مقصد ہے کوئی نہ. سات پتر ملے سونی ہے کیتی وے سات پتر, میں تو رابط نہ تروڑا اتھائی ایک وین سنو تے ممبر بھائی جان دے حوالے کرا. بھائی مرید حسین مدینہ دے لوگاں دی عادت ہے جدہ ہی کوئی مہمان آوے آنا میرے بعد پورے ملک دی ذمہ وار ہستی ممبر تے بیٹھیے. دیکھ سو میرے پاسے این درخت تائیں مدینہ دے سارے لوگ نال ہائی صاحب سارے این درخت تائیں این مہمان کو چھوڑن واسطے آئے ہر کہیں کو ملا. بھائی جان میں کو ممبر رسول دی قسم ہے اے ہر کہیں کو ملا شبیر دے قدم چمکیا دے جڑا باغ ہاتھ نہ لئی کڑاں پھالی آکھا سے بھلا ہوئی. سمجھ گئے ہو میں بسم اللہ کراں میں نک دبا کان جڑا باغ اپنے ہاتھ نہ لئی کڑاں وسطے یاد ایک سے امام فرمیدن میں ضرور آساں قدم چمکیا دے جت اتنی مہربانی کی تھی اتھا میں کو ڈیٹ لکھ دے. امام رو کے فرمیدن نہ روا 28 رجب کو مدینہ چھوڑے ساں, 3 شعبان کو مکہ چھوڑے ساں, فرمیدن 10 محرم کو میں پوتر پرنے ساں. بھلا ہوئی ہو زیادہ 10 محرم کو میں پوتر پرنے ساں, میں کو 200 پوتر ایویں پرنی دن جی میں شبیر پرنائے سونی ہے کی تھی. فرمیدن میں لکھ دفعہ کر 10 محرم کو میں اکبر پرنے ساں, فرمیدن 12 محرم دنیو سی میں اکبر دی برات روانہ کرے ساں. بس مکیندہ پیتر انتظار فرمیدن 17 ربیع الاول دنیو سی میں اکبر دی برات گھن کے تیرے شعر چا آسام میں کو سنجانن دی کوشش کرے. میں صدقے تھی پو ماں میں لگ دفعہ کا ہاتھ کیوں بنے دیو میں تو توڑا نو کر رہا. سیدہ دے 17 ربیع الاول دنیو سی
میں اکبر دی برات گھن کے تیرے شاہ رے چاساں میں کو سنانا دی کوشش کریں میرے وطن دا غیور مجمع تر گیا راہب میں مقاری کی توری انتظار وس پیا راہب تے اجڑ گیا حسین ہے کر جا یار ہاں جی توڑے واسطے تو نہیں ہے تو توڑے واسطے تے نا این مظلوم دے ذکر چ ہائے کر چھوڑنی بڑی عبادت ہے میں آکے وس پیا راہب تے اجڑ گیا حسین ستارہ ربیع الاول دری چڑا غلاما کنال لا کے بازار چ سودے ودا خرید کرندائی یہ ایک منادی والا دوڑ دو لنگے آدے جلدی کرو پتھر سوالو باغی دیاں بھیڑیاں آ گئیاں او میں صدقے تھی پواں میں صدقے تھی پواں باغی دیاں بھیڑیاں آ گئیاں عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑیاں ہویاں مکاواں اک وین سنو ممبر چھوڑا ایک عورت نے پتھر چائے اے وین اپنی پردے دار عزت دار بھیڑی ماواں دے سے دپڑنا چاہنا عورت نے پتھر چائے جوانیاں مانے میرے ڈک سے ایاں کہ میں اوکو پتھر مریندیاں جڑا قرآن نہ پڑھ دے تے چار سالاں دی بتول نے ایو منظر ڈٹے پھوپی دے قدماں تے اترا کے دی پھوپی اما اللہ دے نبی اے جناب صالح علیہ السلام دی قوم کیویں غرق تھئی بی بی دی نبی دعا منگی آسمان تو بجلی ڈٹی ساری قوم غرق تھی گئی اس دی وجہ اے ہے کہ چھوٹا جڑا تھوڑا ہائی بچہ ہائی کچھ بدماشاں نے رل کے اودے چارے لتا کٹ چھوڑیاں ہیں اے ظلم دیکھ کے اللہ نے اندھی دعا مستجاب کی تھی آسمان تو بجلی ڈٹی تے سارے غرق تھی گئے رو نہ رو تیری اپنی مرضی ہوں اے سکینہ وال کھولنے شروع کی تن شام دی زمین کو ہلاوائے بی بی دیکھ کے دیئے نہ بچڑا صبر کر میں آپ انتظام کر دیا بس ختم کریں نا بس ایو منظر ڈٹھس مقام دی آخری چھت بیٹھائی میں مکاری تھی تو علی انتظار میں صدقے تھی پوما بس واپس ولے گھر آئے قرآن چاہ کے چھت چڑھے یو منظر جو ڈٹھس نا قرآن کھولے اچانک اندے سامنے اصحاب کاف دا کسا سامنے آئے اجازت لے دو تو میں رہن کرا چاہ اے آدے میں پڑھدا آں جڑا انہاں لفظاں تے آیا آں کان منا یا تنا عجبا اے آدے لفظ عجبا اے حسین دے کپے گلی چوا دے یہ راہے بپڑا بند کر میرا سن ہائے کر چا یار اب آزان دیے بند کر اپنا قرآن میرا سن او کلا ٹرائی میرا دیکھ میں پردہ دار قائد کرائی ودا سیادہ دے میرے پاس ریک او کلا ٹرائی میں بھیڑی نال لئی ودا ممبر دی عظمت دی قدم ایک کہہ دیا گناہ رلائے اس گھر گھنائے عورت دے پاس ریک کیا دے او کلینا وچھاو جڑیا اکبر دی شادی واسطے گھنایا بتا نالے کلینا وچ گئیا پلنگ وچ گئے کرسیاں وچ گئی اور توڑے تے سوال کرے نا جدا اکبر دیا جوال مر گیا او ماں پہ کلیل تے بیٹی آئی بولو او ماں پہ پلنگ تے بیٹی آئی اچا ویل کر کے بیٹی آ دیا ہایا میرا بیراوا مویا حسین بھلا ہوئی بس آخری ستار لفظ حسین آئے جلدی دلال بیوی کو لائے دیکھ کیا دے اور یہی سامنے ضعیفہ بین کر کے بیٹی رو دیئے ہر کوئی رو بے ہی کا یہ نہ رو بے اے رائب دی بیوی کو لا بیٹی ہے دیکھ کیا دے بی بی بیرا نال محبت ہے بیرا نال پیار ہے بیرا دے پترہ نہ نا چاہ اچھا بین کر کے دیکھ کیا دے ہائیو اکبر دا بابا ہائیو اصغر دا بابا ہائیو سجاد دا بابا رو نہ رو تیری اپنی مرضی قدمہ تیات کیا دے دھیاں دے نان نال دا وین کر دیکھنا چاہدی ہاں تو کون بی بی ہے اچا وین کر کیا دیا ہایا سکینہ دا بابا ہایا کبرا دا بابا اچا وین کر کیا دیا ہر کوئی رو بے ہے کہ تو نہ رو اگر رو دیئے اپنے نا دینا ملا کے رو میں دیکھنا چاہدی ہاں تو کون بی بی ہے بتا نالے میں کو ممبر دی قسم ہے اچا وین کر کیا دیا دور نہ بائے میں دیکھ ہائیو